لڳی نا، وݙا اتے کھڑے۔ آہدا روندا کیوں ہے؟ نکا وݙے دے ڳل اچ ٻانہیں پائی ہے۔ رو رو کے آہدے میں نہ رواں تاں کون رووے؟ آ یاد ڳئے جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی ہئی، ناسی ہنج لڳدی۔ اللہ۔ میں ٹھہر ڳیا بھائی، میں وین پڑھواں جیندے اتے مہر لڳی ہوئی ہے۔ میں ہر ماتمی دا چہرہ کھڑا ݙیہدا، کئی ہائے وی نہیں کر سڳے۔ منگی کر دعا، وݙے بھرا دے سامݨے چھوٹے تے ظلم نہ ہوئے۔ وݙا بھرا برداشت نہیں کر سڳدا، ایں تماچا ماریا ہے، وݙے قاتل دے اڳوں ہتھ ٻدھے، روندے کھڑے تے آہدا کھڑے، نہ مار ظالم اڄ دی ݙیہاڑے، میݙا ویر چھوٹا ہے ٻہوں بیمار ہے۔ گھر ماتم تیرے میݙا وی جائز ہے۔ قاتل دی منت کر کے آہدا کھڑے، اے ٹر نہیں سڳدا، ایندے پیر زخمی، ٹردا ودا ہے میݙے سہارے۔ اللہ گواہ ہے، ایں بے غیرت دے بچے تماچا الاریا ہے، میرے ݙیکھیں، ایں تماچا الاریا ہے، نکے شہزادے کھٻی تلی زمین تے ٹیکیے، جیڑھا تھک پئے ہائے نہ کرے، سڄا ہتھ بھرا دو ودھائے، جے توں وݙا بھیݨ اگر جیویں کوئی نہیں ہے۔ آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لال لال ہے، منتاں کرین نہ اجڑی۔ اچھا، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ اے وین میں نہیں پڑھدا، وت اڳلا پڑھدا، توں حوصلہ کر۔ جی مجال ہے میں تیرا نوکر ہاں۔ آکھے بھرا کوں کر کے اشارے، ایکوں آکھ ویرݨ منہ تے نہ مارے۔ رخسار زخمی کنڈ لال لال ہے۔ معافی منگنا، ہک لائن آخری پڑھدا۔ جیلے پک لڳ ڳئی ہے جو نہیں بچدے، اپݨے بھرا توں معافی منگی ہے۔ اللہ گواہ ہے، وݙا نکے دو ایویں آئے جیویں جھیک دو پاݨی آندے، ڳل اچ ٻانہیں پائی ہے۔ روندا کھڑے تے آہدا کھڑے، توں میکوں رو، میں تیکوں